شكرا فريدة وكريم، وتحية مجددة. وما زلت كل حماس وحيوية لأنقل لكم أيضا وأرصد لكم آراء جديدة للمواطنين هنا بمركز بن باديس بتبسة حول أهمية الانتخابات التشريعية. وسيدي، أنت انتخبت، وش تعني لك هذه الانتخابات التشريعية؟ هذه الانتخابات بصراحة تعني لي أنه أفق جديد للجزائر ومستقبل جديد وتغيير خاصة، لكن التغيير يبدأ من القمة. احنا رانا نشوفوا في التغيير اليوم باللي القمة على حالها. الانتخابات هنا في تبسة اليوم، أنا كمواطن لاحظت تزوير بالجملة، تزوير في كل المراكز. اقل المراكز تزوير هو مركز بن باديس والموجود. شكرا سيدي، شكرا سيدي، شكرا سيدي، شكرا. رسالة تاعك وصلت. سيدي، انت واش تعنيك الانتخابات التشريعية هنا؟ والله التشريعية تاع.